ये जो हेडफोन आपके सोफे पे साइड में रखा है, इसे अपने कान में लगा लें और अपनी आंखें बंद कर लें। जब तक मैं ना कहूँ आंखें ना खोलिएगा। کدوم گناه هم شبم سیاه هم روزم سیاه میگم کربلا میگن که راه بستم میگم امام رضا میگن رواقا بستم در به درم جایی رو دیگه ندارم که برم در به درم کسی نیست دست بکشه روی سرم در به درم دلت میاد نوکرت یه گوشه تنها بمونه در به درم। अब अपने कानों से हेडफोन निकाल दे, अपनी आंखें खोल ले। आपके पीछे एक बैग रखा है। अगर अभी रात 2 बजे हमसे ये कहा जाए कि अभी आप लोग जाएं तो मैं यकीन से कह रहा हूँ हम में से हर एक अपने बैग में कुछ सामान रखकर सफर इश्क के लिए रवाना हो जाएगा। मुझे इसमें कोई शक नहीं है। چشماتو ببند خیال کن که با ظاهرای چشماتو ببند خیال کن الان کربلایی وقتی عاشقی تو همون جایی چشماتو ببند اگه گذاشت گریه بی امونت چشماتو ببند چای عراقی بخور نوش جونت حالا که شده گریه مهمونت از ما که گذشت الهی هیچ کس از سفر جانمونه از ما که گذشت الهی هیچکی دیگه تنها نمونه از ما که گذشت دلم بدجوری شکست هر کاری کردم نشد که برم آقا این همه ظاهر زیادی بودم نبردیم حرم آقا نبردیم حرم نبردیم حرم نگاش به سمت آسمون ستاره ها رو میشمون خسته میشد بلند میشد زخمای پا رو میشمون ماه آسمون شب خون منی یاد همون به خیر که تو مثل همون جون منی راستی تو از تو آسمون ببین بابای من کجاست بهش بگو که دخترت
ساکن تو خرابه بهش بگو دختری که شونه به مشت میزدی. بسم اللہ الرحمن الرحیم. علی کے بیٹے مجھ حسین کی طرف سے میرے سیاہ پوش عزاداروں کے نام. اما بعد، کم آنسو بھی میرے لیے بہت ہیں اور بہت آنسو بھی میرے لیے کم ہیں. میری 40 کی زیارت کا تصور کرو. میں دنیا کی وہ واحد کشتی ہوں جس کی آغوش میں سمندر بھی سوار ہوتے ہیں. منزل کمال تک پہنچنے کے لیے مجھ سے وسیع اور تیز کشتی تمہیں نہیں ملے گی. حر کو اس کی تمام تر غلطیوں کے بعد بھی میں نے معاف کر دیا تاکہ تمہارے لیے بھی دریچہ امید وا کر دوں. خیال رہے کہ حسینی ہونا آسان ہے، لیکن حسینی بنے رہنے کے لیے جمع مردی چاہیے. ادھر ادھر سے جو امان نامے تمہارے لیے بھیجے جاتے ہیں ان سب کو کنارے رکھ دو. گندم رے کا اگر تمہیں لالچ دیا جائے تو دھوکہ نہ کھانا. میرے ساتھ رہو، میرے ساتھ تمہیں اکسیر بنا دوں گا. یاد رکھنا میں آج بھی غریب الوطن ہوں اور تم آج بھی حیران و پریشان. میرے نام خط لکھا کرو، میرے نام خط لکھا کرو، لیکن دھیان رہے خط کوفیوں جیسا نہ ہو. سلام کلان رو به روزونم من اینجا زیارت نامه میخونم. حسین جانم، حسین جانم، بذار سایت همیشه رو سرم باشه. قرار ما شب جمعه حرم باشه. حسین جانم، حسین جانم.